عرض اهو آهي ته حاجي غلام نبي مهيسر صاحب جي طبيعت ناساز هئي. ان جي باوجود هيء نعت پنهنجي پٽ کي ٺاهي ڏني. چئي ته ابا جڏهن منهنجو آخري وقت هجي، هٿ هلڻ ڇڏي وڃي، زبان ڳالهائڻ ڇڏي وڃي، اک ڏسڻ ڇڏي وڃي، ڪن ٻڌڻ ڇڏي وڃي، ان وقت مانجي مٿون به اها نعت پڙهجانء. اهو وقت اچي ويو غلام نبي مهيسر جي مٿان. حاجي غلام نبي مهيسر جي پٽ کي پنهنجي والده چيو ته هن جا آخري پس آهن پر تون کڻي وڃيس ڪاڏي. چپ چپ ڪر پٽ. ابا چپ ڪيو ڇوڪرا تان پوئتي هلو پوئتي او هوڏي ڪرسي تي هلو اتان اٿو اٿو اتان. هن پنهنجي پيء کي کڻي لاڙڪاڻي شهر آندو آ. اتي مهراڻ مرڪز، مهراڻ ميڊيڪل مرڪز آهي، ان ۾ اچي داخل ڪيائين. ڊاڪٽر آيو، ان ڏٺو ته چيائين، بابا هي ته پوتو پيو آ، توهان کي ڇو کڻي آيا آهيو؟ چيس، هي منهنجو پيء آهي، توهان بسم الله ڪري علاج ڪيو، وڃي الله وڏو آ. چي ٺيڪ آ، مان توهان کي دوائون لکي ڏيان ٿو، اهي وٺي اچ ته پوء مان جلدي اچان ٿو، وري هن کي شروع ڪيون دوائون. هن کي اها نعت ياد پئجي وئي پيء واري ته بابي جي وصيت ٿيل هئي ته آخري پساهن وقت منهنجي مٿان اها نعت پڙهجانء. اها ته نعت ته پڙهان پوء الله وڏو آ. هن پٽ ويچاري جهڙي تهڙي حال ۾ روئندي اها نعت پڙهي آ، نعت پوري ٿي آ غلام نبي مهيسر اٿي ويهي رهيو. ڊاڪٽر تڪڙو ڀڄندو آيو، بابا مريض سيريس آ وارو پيو. دوائون ڏيو. چيسين مريض ته اٿيو ويٺو آهي. اهو ڪيئن اٿيو؟ ان کي ڇا ٿيو؟ ڪاڏهون هن جو علاج ٿيو؟ چيسين ان جو علاج مديني کان آيو. چي ڪيئن ڀلا؟ چي سڄي زندگي مديني واري جي غلامي ڏني اٿائين. سڄي زندگي تعريف ڪئي اٿائين. اڄ نه مهرباني ڪندس ته ڪڏهن ڪندو؟ عزيز دوستو! اهو ئي آهي نتيجو غلامي ڏيڻ جو. جو آخري وقت ۾ به مديني وارو سائين نه ڇڏي. قبر ۾ به نه ڇڏي. حشر جي ميدان ۾ به سائين نه ڇڏيندو. سائين منهنجا پوء اها ٿوري گهڻي دوا ڊاڪٽر صاحب شروع ڪئي. بهرحال جيڪا مهرباني ٿي غلام نبي مهيسر جي مٿان اها پنهنجي آقا مديني واري جي طرفان. دعا آهي ته شال رب ڪريم توهان سان تيري اهڙيون مهربانيون ڪري جو اسان جي آخري پساهه تي مديني وارو سائين اچي. مديني وارو سائين مهرباني فرمائي. هي آهي اها نعت. مون تي به مهرباني يا رسول الله. جڏهن منهنجو حال هيڻو هجي ان وقت سائين منهنجو سڏ به نه نڪري تون مهرباني ڪجانء. مون تي به مهرباني سائين سڏ کان سوا ڪري وڃ. مان لا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ. مون تي به مهرباني. مون تي به مهرباني سائين سڏ کان سوا ڪري وڃ مان لا علاج آهيان منهنجي دعا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني سائين مرڻو ضرور آهي ڪو تنهنجا جو ناهي يا رسول الله مرڻو ضرور آهي ڪو اعتراض ناهي مرڻو ضرور آهي ڪو اعتراض ناهي اڄ قافلو ته ڪاهي اڄ قافلو ته ڪاهي دڳ تي دعا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني سائين سڏ کان سوا ڪري وڃ مان لا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني. عاشق رهيو رڙي آ. اڄ آخري گهڙي آ، يا رسول الله يا حبيب الله عاشق رهو رڙي آ، اڄ آخري گهڙي آ، عاشق رهو رڙي آ، اڄ آخري گهڙي آ، لله لڳ لڙي آ، لله لڳ لڙي آ، حافظ خدا ڪري وڃ مون تي به مهرباني، مون تي به مهرباني، سائين سڀ کان سوا ڪري وڃ مان لا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ مون تي به مهرباني، مون تي به مهرباني. سائين آيا طبيب ڪافي پر پوء ملي نه معافي يا رسول الله آيا طبيب ڪافي پر پوء ملي نه معافي آيا طبيب ڪافي پر پوء ملي نه معافي آهين شفيق شافي آهين شفيق شافي سڀ ۾ شفا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني سائين سڏ کان سوا ڪري وڃ مان لا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني. سائين سگهدم سچو سندو ها تنهنجي ثنا ڪندو ها سگهدم سچو سندو ها تنهنجي ثنا ڪندو ها سگهدم سچو سندو ها تنهنجي ثنا ڪندو ها مان بي وفا بندو ها مان بي وفا بندو ها تو ئي وفا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني سائين سڏ کان سوا ڪري وڃ مان لا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني. آڻايو هيڏهين آ هيڏي لچو حبيبا. آڻايو هيڏهين آ هيڏي اچو حبيبا. آڻايو هيڏهين آ هيڏي اچو حبيبا. هر مرد کان مهيسر، هر مرد کان مهيسر، آجو مٺا ڪري وڃ مون تي به مهرباني، مون تي به مهرباني، سائين سڏ کان سوا ڪري وڃ، مان لا علاج آهيان منهنجي. دعا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني.